تاقىتىم چېكىگە يېتىپ، ياشلىرىم ئېقىپ قۇرۇدى. ھەممىمىزنىڭ غەزىپى تاشتى. مەن ھەممىمىزگە ۋاكالىتەن بىر مۇھىم قەدەمنى ئالىمەن. باشلىق، ئىدارە باشلىقى كەلمىدىما؟ ئۇنى بىر كۆرسىڭىزلا، قايتا كۆرۈشنى خالىمايدىغان بولىسىز. ئۇ مەندىن ھاجەتخانىغا قانداق ماڭىدۇ دەپ سوراۋاتىدۇ، سۇدا. كامېرنى ئاچ. شۇنچە قاتتىق ئۇرغۇدەك ئۇ نېمە جىنايەت ئۆتكۈزدى؟ سوكراپ ھارام. شۇ يەردە تۇغۇلغانلىق ئۇلارنىڭ گۇناھى. بۇ يەردىكى مەسىلە زادى نېمە؟ مەسىلە؟ سىز ياما بىلەن چېترا گاپلارنى ئاڭلىغانغۇ دەيمەن. ئوغلۇمنىمۇ شۇنىڭدەك ئىككى خاراكتېرى بار دەپ تەسەۋۋۇر قىلىڭ. ئۆيدىكىلەر ئاۋارىچىلىققا ئۇچرىغاندا ئاچچىقلىنىش نورمال. لېكىن ئوغلۇم ئاچچىقىغا قاراپ باشقىلارنى ئۆيدىكىلەرگە تەڭ قىلىدۇ. مېنىڭ ئاچچىقىم كەلدى. ئوغلۇم ئاپىسىنىڭ گېپىنى بەك ئاڭلاپ كەتتى. مېنىڭ ئاچچىقىم كەلسە، ئۇ مېنىڭ تۇغقىنىم بولىدۇ. ئۇنىڭ ئىشى مېنىڭمۇ ئىشىم. گېپىمنى ئاڭلا. ساقچى باشلىقى دايا دېگەن كىم؟ ئۇ بىر تەلۋە تاسا. بۇنى نېمىگە سوراپ قالدىڭىز؟ بۇ ساراڭنىڭ ئىسمى خاتىرىدە تۇرىدۇ. لېكىن ئۇخلاشتىن بۇرۇن ئۇ كۈندىلىك خاتىرىنى ناھايىتى ئەستايىدىل يېزىپ چىقىدۇ. ئۇ جۈمە كۈنىگىچە ساقلايدۇ. شەنبە كۈنى ئۇ ئەتىگەندە ئورنىدىن تۇرۇپ، خاتىرىدىكى كىشىلەرگە يەنە ئاچچىقى بارمۇ يوق قايتا ئويلىنىدۇ. ئەگەر ئاچچىقتىن يانغان بولسا ياخشى بولىدۇ. ئۇلارنىڭ ئىسمىنى سىزىۋېتىدۇ. ئۇ شەنبە كۈنىلا ئادەم ئۇرىدىكەن. ئۇ شەنبە كۈنىلا ئادەم ئۇرامدىكەن؟ ئۇنى تېپىپ كېلىڭلار. سۇرىيە دېگەن كىم؟ ئىسمىنى چەمبەر ئىچىگە ئالىدۇ. ئۇ ئىسىمنى چەمبەر ئىچىگە ئالغان ھامان بار ئاماللارنى قىلىپ ئۇنى قاتتىق ئۇرىدۇ. ئۇنى ھېچكىم توسالمايدۇ. سەن ھېلىقى كۈنى مەيخانىدا ئۇنىڭ ئىككى كۆزىنى كۆردۈڭ. ئەمدى ئۇنىڭ ئۈچىنچى كۆزىنى كۆرىسەن. ئۇ دېگەن سىۋانىڭ. ھەي! ئامال قىلىشىم كېرەك. مەن بىر ئامال قىلىشىم كېرەك. ھەي! قېنى كېلە! ئۆلىسەن. ئېچىنىشلىق ئۆلىسەن.